بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ وبارک وسلم۔ ما شما الحمدللہ مرچی جمعہ روچیں، ہمے روچ مبارکیں روچ اسلام توکا مستحبیں ما شما رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ روچا باز درود بوانے، رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم و ما شما ہور رسول اللہ صلی اللہ علیہ وسلم سیرتا اشکنگائیں، گوش دارگائیں۔ چہ سیرتا گوش دارے پیسرا و رندا ہمیشہ یہ روچا باز درود بوانے رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ ما شما رستیں رسول اللہ صلی اللہ علیہ وسلم سیرتا، رسول اللہ وابے دی، صحابہ حال داتاں، گوشی ما واب دیتا، ما شما مکہ شتگیں، احرام بستہ، طواف کتہ، سعی کتہ، سریں تراشتگاں، عمرہ کتہ، کعبہ کلیت ما زورتہ، ہنچو راحت، وشی، طمأنینی، خوشی، آمنی ما شما یہ عمرہ کو۔ یہ قصہ گوا صحابہ یاں، صحابہ بے انداز خوشحال بیتہ۔ مارا ہنی تونے رئے عمرہ کنے، رئے اللہ لوگا زیارت کنے، یہ عبادہ انجام دیں، گو رسول اللہ امراہیا۔ فدرو خوشحال بیتن، خاصتاً ہمیں مردم مہاجر مکہ، اصل مکہ مردم۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم شور کو، درات کہ ہن توار جتہ ہمیں قبیلہ مسلمان نزدیکیں چہ مدینہ ہر کس کہتے عمرہ بیایتے۔ فدرات کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم 1400 نفری گونہ۔ سلاح نزو الا ہمیں زہم چی عمرہ اشتگن۔ وتی ہم قربانی ہدی ہمیں کشانتی مستحبیں یا کہ عمرہ را و حجہ را تے مستحبیں ہدی بکشی۔ فمسلمان اگا گوشتی ہر کس، رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشتی صحابیاں ہر کس وت براکا ہدی زیری بزیر گو۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم 70 ہشتر وتی بہری زو ہمودا حیرات کنو کشونے بہر کنو فی سبیل اللہ نسکا عمرہ رند۔ درات کن رسول اللہ صلی اللہ علیہ وسلم و ہمیں رسول اللہ یک نفری راہ دا، ہمیں راہا درائگن، تو برو بچار مکہ مردم چیے گوشگن، ہبر حال حتما اشکنی من درات کگوں، عمرہ پیدا گوں، آیان جواب چطوریں؟ فدرات کشی شو چہ ہمودا مکہ زیزیتی مکہ مردم ہبر حال رستگن، چے کنیں؟ درست مکہ مردم ہمیں شور کو، ما نیلیں محمد صلی اللہ علیہ وسلم بیایتے مکہ۔ ما ہر بہ بیایتے ما جنگ کنیں۔ و استعداد کو خالد بن ولید اگہ مسلمان نہ، بازیں اپس لشکری ہستیں، پیسرا درات کن گوشتی تو برو راہ دیما بوشت، میل مان بہ مدینہ۔ ما زانیں ہنی آتکگن شن مقصد ما عمرہ کنیں، ما جنگا نیاتکگیں۔ ما آتکگیں عمرہ کنیں واپس رہیں۔ عمرہ ہر کس حقیں۔ فہم ما ہر بہ عمرہ میلیں، ما میاریگ بیں، عمرہ بلینے۔ رند آیان ہر کس گوشی چو محمد ڈڈیں، صحابہ چو ڈڈیں، آتکن مکہ زور قریشا، قریش انچو امکانیت نیست شان میلی۔ فہشان واسطہ یک قوتی نامی مزنی شنگ بی مردمان توکا۔ تو خالد بن ولید راہتا تو پیسر بی گوایاں میل رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابہ بیاد ہر بکایاں تو جنگا شروع بکن۔ فخالد بن ولید دراتک ہمیں ہبر استعداد کنہ، ہداری رسول اللہ صلی اللہ علیہ وسلم نفر آتک رسے رسول اللہ کرا، رسول اللہ آتکہ عسفان رستہ۔ عسفان چہ مکہ سک نزدیکیں۔ گوشتی بیا رسول اللہ حال چوشیں، خالد بن ولید دراتکہ، بازیں لشکری اپسی گونی، 200 اپسی گون، تہنا ہمیں اپس سواری گون، 200 نفری گون خالد بن ولیدا۔ فآتکگن ہمیں راہا شمارا نیلن، شمئے گوما جنگ کنن۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابی مشورہ کتن، ما چطور بکنیں؟ ابو بکر صدیق گوا گوشت، یا رسول اللہ، ما شما آتکگیں عمرہ یا، ما آتکگیں ہمیں مقصد عمرہ کنیں، واپس رہیں۔ من گوشوں، گو خالدا دیم مکپیں شرتریں۔ بیا ما شما وتی راہا بدل کنیں، بلی جنگ مبی، چہ وتارا ما دگہ راہے بریں، چہ مکہ وتارا برسینیں۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ خبری قبول کو، گوشتی برابر، ہبر ہنچوشیں۔ فہمدا نماز وقت نماز شروع کو، بس گوشت یہ ساعت نہ آ ساعت، بلکہ خالد بن ولید کہتے رسیتے، یعنی ہجوم کا مسلمانان سرا۔ یہ وقت نماز صلاة الخوف، صلاة الجنگ شروع بی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابہ گوما نماز کو صلاة الخوف، صلاة الجنگ۔ یہ نماز، نماز الخوف ہمشیں طریقہ، دو سہ شش طریقہ ہے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وت زندگی رندی جنگا ہمیشہ نماز خوفی، یعنی شش طریقہ ہستیں سنت آتکا۔ رسول اللہ چطور نماز خوف کتا؟ نماز خوف یک طریقہ ہمشیں، دو فرقہ بن، یک فرقہ یہ خالد بن ولید اگہ نیاتکگہ وت رسول اللہ صلی اللہ علیہ وسلم راہی بدل کو، ترتن چہ یہ راہا آتکن پشت راہا، چو دریا نیمگا، جدہ نیمگا چہ آتکن یک جاگاہی ہنی مرچگیں نام، نامنی شمیسی۔ وہد زمانہ ادا نام بیتہ حدیبیہ۔ حدیبیہ یک چاتی، ہمیں چات حدیبیہ نزدیک چہ حرما۔ یہ جاگہ چہ حرم زمینہ نزدیک ہیں۔ فآتک رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ جاگہ رسے، رسول اللہ ہوشتر نامنی قصوہ جوکے۔ ہرچی پاد کنہ پاد نیتے۔ فرسول اللہ گوشتے، یا رسول اللہ، چی بیتہ؟ گوشتے، ہمیں سببا جوکتہ، چو ہما فیل، اصحاب الفیل آتکن، لوٹن مکہ مان بن، یہ فیل جوکے، ہرچی کوشش کنن فیل جوکتہ، گوشی، حبسہ حابس الفیل۔ یہ یک حکمت الہی ربانی، یہ ہوشتر ادان جوکتہ پاد نیتیں دیما نرو۔ فہمدا بنندے۔ نشتن درو مسلمان ہمدا درہچے، یک مزنی سمری درہچے ہمدا نزدیک ہستے۔ ہمدا ایر کپتن صحابہ درو ہمدا نشتن۔ نشتن صحابہ یہ جاگاہا، یہ جاگاہا آپ نے، پٹیں ریکیں۔ گوشتی رسول اللہ صلی اللہ علیہ وسلم، یا رسول اللہ، آپ میں ہلاس بی، آپ ہچی سر نیاتکہ، دیم شودگا ورگ واسطہ۔ گوشتی، کیا کم آپ ہے؟ فیکی آرت رسول اللہ، گوشتی، یہ آپ منی سر آتکہ۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشتی، آپا ایر کنے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وی دست ہمیں آپ توکا کو، رمبے آپ چہ ہمیں کاشیا ہیرانا آپ بے انداز درآیگا لگے۔ دراہیں مردماں وتی مشک پر کو، وتی ہرچے تالے چیزے ہستیں آپی شے ہم پر کو، وارتے آپ و ہما آپ ہما میچی برابر ہے۔ پدا ہمیں چاتا رسول اللہ یک نیزہ یہ زو ہمیں چات توکی جا، ہمیں چات ہے ہشکیں چاتی ہے۔ اللہ سبحانہ و تعالی یہ چاتا آپ مان بی حدیبی چاتا۔ فیہ یک مزنیں معجزے، پیغمبران معجزہ ہستے۔ اللہ سبحانہ و تعالی یک معجزہ یہ مزنیں مؤمنان واسطہ ہمیں وقتا ظاہر کو۔ فیہ ساعتا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمدا اوشتاتگا حدیبیہ، مشرکان مکہ زانت رسول اللہ وتی راہ بدل کتا، آتکا چہ حرم کران مکہ نزدیک۔ فیدا یک نفرے راہ دا نامنی بدیل بن ورقاء الخزاعی۔ آتک رسول اللہ کرا، گوشتی، یا رسول اللہ، یا محمد، مردم سک ناراضہ، مردم ہر بہ تو کایہ جنگ نہ، باز ہون ریزی بی۔ من گوشوں من نصیحت ہمشن تو برو واپس۔ عمرہ مکن، چیے یہ مزنیں جنگ بی، شما کشگ بے، آ کشگ بے، پدا ہنی ماہ محرم حسابیں، ذوالقعدہ آتکہ رستہ رسول اللہ۔ ذوالقعدہ یک ماہ چاریں ماہاں، محرمیں ماہاں۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم جواب دا، ما جنگا نیاتکگیں، ما آتکگیں یہ لوگا تعظیم کنیں، شما ہمیں لوگا مکہ مردم تعظیم کنیں، ما آتکگیں عمرہ واسطہ، مئے حق ما عمرہ بکنیں۔ مارا اجازہ بلی دیاں، ما عمرہ کنیں، واپس رہیں۔ فشو بدیل بن ورقاء ہمیں جوابی داتن و ہر بہ لوٹن صلحی، گمنا ما آیاں صلح دیو۔ ہر بہ لوٹن یک اتفاقی کنن، ما ای اتفاقاں، قریش اتفاقاں قبول کنو۔ فبدیل بن ورقاء شو مکہ مردمان گوما ہبر کو۔ اگاں یکیم نہ بیتن، دومی نفرے راہ دا، یکیم نہ بیتن، سومی نفرے راہ دا، یکیم نہ بیتن قریش۔ قریش رندا راہ دا عروہ بن مسعود الثقفی۔ عروہ بن مسعود الثقفی طائف کماش، یعنی شرتریں مردم طائف توکا، مزنیں نامدار طائف عروہ بن مسعود الثقفی۔ آتک عروہ بن مسعود الثقفی گوشتی، یا محمد، تو یہ لشکر و جیش جمع کتا، آتکگا وت ملکا، وت برازاتکاں، گوہارزاتکاں، ناکوزاتکاں، وت قبیلہ قریش بیا، کو یہ مردم جمع کتگاں، بی وت قریش بکشے۔ گوشی عروہ رسول اللہ جواب دا، ما نیاتکگیں جنگا، ما آتکگیں تعظیم، یہ لوگا تعظیم کنے، آتکگیں عمرہ کنے، ہاں، وتی حقا نسکا ادا کنے، وتی حقا لوٹیں یہ لوگا طواف کنے، واپس رئے، عمرہ یا رند وت ملکا رئے۔ فعروہ بن مسعود ہبر کنگیں، گو رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشی، چی فائدہ یہ تی مردم بلکن تی گوما نوشتہ؟ فابو بکر صدیق رضی اللہ عنہ جواب ترمدین دا عروہ بن مسعود، چطور یہ مردم نوشتہ گو رسول اللہ، یہ صحابہ؟ رند عروہ بن مسعود رسول اللہ کرا نشتہ، لوٹی وت دستا رسول اللہ کوپگا یا نشان کرا ایر کن و ہبر کن بلی، یعنی ہنچی ہبرا مردم عربان دابا بلی، مردم نرم بی۔ فیکے ہر آئی دستا دیر کن، ہنچو لوٹی دستا بیاری، آئی دستا دیر کن۔ بس دپوکی جتہ، وتاری ظاہر نکتہ۔ فرسول اللہ جوستی کو، گوشتی، ایشی کئے من دستا نیلی؟ گوشتی، ایشی المغیرہ بن شعبہ۔ المغیرہ بن شعبہ عروہ بن مسعود ثقفی برازات کے۔ گوشی، تو شموشتہ، تو ہم کسانتہ، نونکتہ، ما ترا شوشتہ، تو ہنی من دستا نیلہ۔ رندا عروہ بن مسعود واپس آتک مکہ۔ گوشتی، مکہ مردماں، منی نصیحت گوش بدارے۔ شما منا نپر کتہ، من نپری ہمشے، من گوشی، من کسرا بادشاہ کرا شتگوں، من قیصر بادشاہ کرا شتگوں، من نجاشی بادشاہ کرا شتگوں، من یہ دراہیں بادشاہ من دیتگا، آیان امراہ من دیتگا، من ندی ہچبر وت زندگیا چو رسول اللہ اصحاب رسول اللہ احترام کنہ، چو رسول اللہ اصحاب رسول اللہ دوست دارہ، چو رسول اللہ اصحاب رسول اللہ ہنچو بی انداز پابندہ۔ ہر بہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہبر کن دراہیں مجلس ہچ کس آوازے نشکنہ۔ ہر بہ رسول اللہ یکے دیما بچاری آئی وت چما جہل کن۔ ہر بہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم توہے کن، ہمے توہ زمین سر نکپی، ہما دمان مردم آئی توہا دستان وت چست کنہ۔ ہر بہ رسول اللہ رو دیم شودی یا آپ سرا جنگ کنہ، ہر کس گوشی آپ سر وارو کمہ زیرو۔ چی مردمان گوما شما من نصیحت بگرے، بلی رسول اللہ کیتے، طواف کن، سعی کن، عمرہ کن، وت ملکا روتے۔ من ہبرا بگرے، یہ من نصیحتے۔ فاشاہاں پدا جواب ندا۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشتی، اچھا، من وت یک نفری راہ دیوں۔ تواری جا عمر بن خطاب، عمر گوشتی، نعم یا رسول اللہ۔ گوشتی، من ترا راہ دیوں، برو گو قریش مردما سرسوجے بکن، بگوشے ما نہ آتکگیں نہ جنگا، نہ آتکگیں، ما آتکگیں عمرہ یا، مئے شرط شروط ہمشیں، ما عمرہ کنیں، شما ہم مارا جنگ مکنیں، ما حرم، ما شمارا جنگ نکنیں، ما وت عمرہ کنیں، واپس رئے۔ فعمر بن خطاب گوشتی، یا رسول اللہ، یہ قریش مردم منا سک بے انداز دشمن سمجھگایاں۔ بے انداز من ہر بہ بروں یکی بلکہ گو منا ننندی، من ہر بہ بروں گو منا نفرت کناں۔ لیکن من یا رسول اللہ، من تر گوشوں، عثمان راہ بدے شرترے۔ عثمان مردم سیادی بازی سک ہموداں۔ عثمان سیاد مردم دروگ مکہ قریش مستر عثمان سیاد ابو سفیان عثمان ناکوزاتے۔ و دراہیں مزنیں مردم عثمان مردماں عثمان چویں یعنی شرتر ویچی استقبال کنہ۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمیشہ مشورت اصحابی گوش داتگن۔ وشیں ہبری واپس نکتہ۔ گوشتی ہاو، عثمان رضی اللہ عنہ توار جا، گوشتی یا عثمان برو، مردمان سوج بدے، ما آتکگیں، جنگا نیاتکگیں، و رسول اللہ گوشی شمارا اولا اسلام داخل بے۔ بچا دراہیں مردم دنیا اسلام داخل بیتہ، شموت قبیلہ میں دگ مردم اسلام داخل، شما من نزدیکترین مردم پرچہ اسلام داخل نبے؟ اسلام داخل بے، میل ما وت کائیں وت عمرہ کنیں، گمارا جنگ مکنیں، بلی ما وتی اسلام ءَ وتی دین ءَ شنگ کنیں۔ ہمے گوں ہمشاں تفاوض کن، بحث بکن، مناقشہ بکن و واپس بیا، ہمے ہبرا مارا جواب بدے۔ دراتک عثمان رضی اللہ عنہ۔ عثمان ہر بہ مان بی مکہ، مردمان استقبال کو۔ عثمان یعنی بنی امیہ و بنی امیہ و ابو سفیان بنی امیہ و اے مزنیں کماشیں مردم قریش درو وت سیادانتی۔ استقبال کو، آتک عثمان رضی اللہ عنہ، نشت ہمشان گوما مناقشہ کو، بحث کو، ہمے ہبرا۔ رندا گوشت، یا عثمان، بیا کعبہ یا طواف بکن۔ گوشت، ہچبر من طواف نکنوں۔ رسول اللہ نشتہ آ جاگہ، من بیاؤں مکہ طواف کنوں، کعبہ یا طواف کنوں، من ہر بہ سالی بنندوں ادا، من طواف نکنوں پیسر رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ من نیاتکگوں میدان طواف کنوں، من آتکگوں رسول اللہ کلہ اوں، من رسول اللہ نفر اوں، من شمارا دعوت کنوں اسلام، اسلام قبول بکنے۔ ما ہنچو قبول کتہ، اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمد رسول اللہ، اسلام قبول کنے، ایمان بیارے۔ شما زانے رسول اللہ حقیں پیغمبرے۔ و رندا ہر بہ شما اسلام قبول نکنے، شمارا، مارا اجازہ بدے، ما جنگا نیاتکگیں، ما آتکگیں عمرہ کنیں واپس رہیں۔ ہمے ہبر مناقشہ عثمان دیر مہتل بی۔ ہبر ہنچیں شنگ بی، ہنچیں ہبر آتک شنگ بی، عثمان آتک، شو پدا نیاتک، دیری کو عثمان ءَ۔ گوشتی رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہبر شنگ بی، رسول اللہ عثمان کشگ بیتہ۔ عثمان جتہ کشتہ۔ ہمے ہبر شنگ بی، مسلمانان توکا رسول اللہ اشکو۔ فرسول اللہ دراہیں مسلمان، مؤمن، مردم یہ منطقہ ہمے گو ہمراہاں جمائی کتہ۔ جمائی کتہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ گوشی چی حالی ہا عثمان رضی اللہ عنہ کشگ بیتہ۔ کافران کشتہ، ہمے حال یہ ترگے۔ ہر بہ یہ حال راستے، مرچی گدر ما شما بیعت کنیں، ما درو کشگ بیں، درو شہید بیں، موت سرا بیعت کنیں، یہ انتقام گریں عثمان رضی اللہ عنہ۔ فصحابہ لین بیتہ ہمے درہ چہا، سموری ہمے درہ چیرا رسول اللہ نشتہ، صحابہ درو لین بیتہ، بیعت کو۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیعت کو، ما آتکگیں اولا نیت عمرہ، ہنی مئے نیت جہاد، قتال، انتقام عثمان رضی اللہ عنہ۔ ہر صحابی آتک و رسول اللہ دستا چو مصافحہ سلام دے، ہنچو بیعت کو، بیعت الجہاد، بیعت الموت، بیعت القتال فی سبیل اللہ، بیعت عدم الفرار من سبیل اللہ۔ یہ بیعت کو گو رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ یک صحابی گوشی من درو صحابی، یک یکی درستان صحابہ، 1400 نفر صحابی گو رسول اللہ بیعت کو۔ سلمہ بن اکوع گوشی من سئے رندا بیعت کو گو رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ رندا رسول اللہ دراہیں صحابہ ہلاس بیتہ، فرسول اللہ و دست چست کو گوشتی مسلمانا، یہ من دست عثمان دستے۔ پدا و دست سرا کو گوشتہ، یہ عثمان دستے، عثمان گو منا بیعت کنگے۔ فبیعت یک مزنیں شرف عظیمی عثمان رضی اللہ عنہ۔ اشی سببا یہ ہبر آتک عثمان باری رسول اللہ صحابہ درستان بیعت کو انتقام عثمان۔ پدا رسول اللہ و دست چست کو گوشتی مردمان، یہ دست عثمان دستے۔ و دستی زو عثمان وتی دومی دست سرا ایر کو، بیعت کو برا عثمان رضی اللہ عنہ بیعت کنگے گو رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ یہ ہبر میچی بی تیاری کو جہادا ولا چدیر پیداگے، چارہ چدیر ولا عثمان آتکا رستہ۔ عثمان آتکا رستہ، آتکا رسول اللہ کرا۔ اللہ سبحانہ و تعالی یہ بیعت، یہ کار قرآن گوشت، لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرة، اذ یبایعونک تحت الشجرة فعلم ما فی قلوبهم فانزل السکینة علیهم واثابهم فتحا قریبا۔ گوشی اللہ سبحانہ و تعالی راضی بی چہ مؤمناں، ہمے جاگہ گو رسول اللہ بیعت کو یہ درہت چیرا، اللہ زانت بے شک آیان دل ایمان دلہ، آیان دل صادقین دلہ۔ فاللہ سبحانہ و تعالی آیان سرا سکینت نازل کو، خوشی نازل کو، آیان اللہ سبحانہ و تعالی ثواب بز ہمشہ فتح قریب، مزنیں فتح شمئے دیما پیداگے۔ فعثمان گوشت، یا رسول اللہ، قریش مردمان قبول کتا صلحا۔ قریش وت مردمان ہنی روٹا راہ دیاں، گو ترا صلح کناں، وتی شرطاں، شروطاں گوشگایاں۔ فرسول اللہ گو گوشت، ہر شرطی بلوٹن چہ منا، ہمے بیت تعظیم واسطہ، حرم تعظیم واسطہ، مکہ تعظیم واسطہ من قبول کن و ہر شرطے بگوشہ، مرچگیں روچا بلوٹہ چہ منا، ما آیان دیوکوں، ہر بہ ہمے شرط تعظیم، اللہ لوگ تعظیم بی بی، بیت تعظیم بی بی، منا قبول اے شرط۔ ہمے ہبر آتک سہیل بن عمرو۔ سہیل بن عمرو مکہ مردماں راہ دا و شرط شروط ہست اتفاقی کنن گو رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ فرسول اللہ دی سہیل گوشتی، سهل أمركم، انشاءاللہ شمئے کار ارزان مسلمان۔ فآتک سہیل ہمودا نشت گو رسول اللہ صلی اللہ علیہ وسلم، گوشی، ما آتکگوں، من طرفوں، مندوبوں قریشا، ما شما لوٹیں صلح کنیں۔ گوشتی، منا قبول ایں، شمئے صلح چیے؟ گوشتی، مئے صلح چیے؟ ہمشے اول یا رسول اللہ، یہ سالا واپس برو، عمرہ نیستے۔ دیم سالا بیا ہمے وقتا ما ترا اجازت دئیں، 3 روچ عمرہ بکن۔ و ہر با دیم سالا آتکہ یا رسول اللہ، سلاح، جنگی سلاح میارے، ہمے سلاح شمارا زہم گونے، ہم تہنا ہمے سلاح بیارے۔ چو عمرہ یا شما آتکگے، جنگا نیاتکے۔ ما ہم دل جم بیں، جنگ نیستے۔ سومی شرط ہمشے، مئے درمیانا مارا شمارا 10 سال جنگ مبی، 10 سال صلح۔ نہ شما مئے سرا اعتدا کنے، نہ ما شما سرا اعتدا کنے۔ نہ شما بیائے مکہ حملہ بکنے، نہ ما کائے مدینہ شمئے سرا حملہ کنے۔ 10 سال عہد، ہدنہ جنگی، جنگ نیست، جنگ مرچی چہ 10 سالا جنگ گوشتی۔ دگہ چیے؟ گوشتی ہمے ہر کس لوٹی گور محمد صلی اللہ علیہ وسلم قبیلہ یا عربان قبیلہ گو محمد ہور بی صلحا، مارا قبول لے۔ آ قبیلہ سرا ما حملہ نکنے۔ و ہر کس لوٹی چہ عربان بیایاں مکہ مردمان، قریش مردمان ہور بہ یہ صلحا، ہاں اجازہ نی رندا رسول اللہ صحابہ یہ قبیلہ سرا حملہ بکنن۔ فرندا پدا گوشت، دگہ شرط چیے؟ گوشتی، شرط ہمشے ہر نپریے مسلمانیے، مسلمان بی بی مکہ مردمان، بیایتے رسول اللہ تی کرا، گوشی من مسلمانو، قبولی مکن۔ مدینہ ای میل الا ہر بہ آئی مردم اجازہ ای دے۔ پتی اجازہ دا، مردم اجازہ دے، رندا ترا اجازہ ایں، بلی مسلمانان گوما ہمراہ بی۔ ہر بہ آئی مردم اجازہ نہ دے، آئی قوم اجازہ نہ دے، آئی قبیلہ اجازہ نہ دے، یا رسول اللہ، اشیا واپس بکن۔ پدا قریشا وتی مردمان کرا واپس بکن۔ پدا ہر بہ ہر مسلمانے، ہر بہ ہر مسلمانے، کافر بی، مشرک بی، چہ مدینہ در آتک، واپس آتک مکہ، ترا اجازہ نیہ محمد پدا اشیا بلوٹے۔ ما ہاں، ما ای ترا واپس ہہ نہ دئیں۔ یہ دراہیں شرط شروط رسول اللہ قبول کتا۔ گوشت منا درو قبول نہ۔ دل صحابہ دلا سک درد بیتا۔ گوشت یا رسول اللہ، و دل گوشا، چطور کافری بیت مسلمان بی بی، ما ای واپس بکنے، مسلمان کافر بی بروت ودا ودا آئی واپس مکنا۔ گرانیں شرط، شرط سکیں شرط دل سرا۔ ہمے ہبر رد پدا آتک۔ گوشی، واپس بروے۔ رسول اللہ واب دیتا، ما مکہ رئیں، طواف کنیں، عمرہ کنگائیں، صفا مروہ وانگائیں، ہاں، نو انجام، احکام انجام کنیں، ہنی درو یہ چیز نبی اگہ۔ سک گران دلا گوزگہ۔ و رسول اللہ قبول کو، دراہیں شروط قبول کو۔ گوشتی، بیا رسول اللہ، یہ قبضہ لکھیں، یہ شرطہ ما شما گوشتہ لکھنے۔ گوشتی، نعم۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم توار جا علی بن ابی طالب۔ گوشتی، بلک۔ فلکگ شروع کو علی بن ابی طالب، گوشتی، رسول اللہ بلک، بسم اللہ الرحمن الرحیم۔ فپدا سہیل گوشتی، نہ، یہ مارا قبول نہ۔ ملک بسم اللہ الرحمن الرحیم۔ ما رحمان نہ زانیں۔ بلک بسمک اللہم۔ ما قریش عرب گوشیں بسمک اللہم۔ گوشتی رسول اللہ، یا علی بلک بسمک اللہم۔ لکھتی بسمک اللہم۔ رند رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشتی، هذا ما تعاهد عليه محمد بن عبد الله، محمد رسول الله صلى الله عليه وسلم۔ رسول اللہ گوشت علی بن ابی طالب بلک، یہ عہد، یہ اتفاق رسول اللہ، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم قبول کتا۔ سہیل گوشت، نہ یا محمد، یہ رسول اللہ ملک۔ ہر بہ ما بزانیں تو رسول اللہ، ما گو ترا اتفاق نکو۔ ہر بہ ما بزانتیں تو رسول اللہ، ما تئی گوما جنگ نکو۔ ہر بہ ما ایمان بیارتیں تو رسول اللہ، ما ترا اشت بیا مکہ طواف بکن۔ ما ایمان نیستیں تو رسول اللہ۔ وت رسول اللہ، وت صحابہ ہم گو، مئے دیما، مئے شرطا کتابا ملک محمد رسول اللہ۔ بلک محمد بن عبداللہ، هذا ما تعاهد عليه محمد بن عبداللہ۔ گوشتی بلک محمد بن عبداللہ، ملک رسول اللہ۔ فگوشتی رسول اللہ شر، منا قبولے۔ علی، تو لکھے رسول اللہ؟ گوشتی ہا۔ گوشتی کوری کن۔ گوشتی علی گو یا رسول اللہ نتونو۔ رسول اللہ نتونم کوری کنو۔ دستان وت نتونم پدا رسول اللہ من لکھتا یہ جاگہ پدا کور بکنو۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم لکھگ وانگی نزانتا۔ وما كنت تخطه بيمينك إذا لارتاب المبطلون۔ النبي الأمي، رسول اللہ لکھگ وانگ نزانتا۔ اللہ گوشی تو نبی امی ئے۔ فگوشت رسول اللہ صلی اللہ علیہ وسلم، شہ کو تو کو لکھتا؟ گوشت یہ جاگہ ہے۔ فرسول اللہ دستان وت، رسول اللہ کور کو۔ گوشت هذا ما تعاهد عليه محمد بن عبد الله۔ یہ شرط شروط کامل بیتا، خلاص بیتا۔ گوشت رسول اللہ صلی اللہ علیہ وسلم، بیا دو شاہد، مسلمانان دو شاہد۔ ابو بکر صدیق توار جا شاہدی لکھے، عمر بن الخطاب توار جا شاہدی لکھے۔ یہ درجہ، عظیمیں درجہ ہیں صحابہ۔ ابو بکر، عمر ہر جاگہ پیشہ۔ گوشت ابو بکر بیا شاہد بی بی، عمر بیا شاہد بی بی۔ لکھوک علی بن ابی طالب رضی اللہ عنہ۔ فہم وتی ہم کافراں وتی شاہد ایر کو، یہ عہد بی، اتفاق بی، صلح بی، 10 سالہ۔ اتفاق ہلاس بی، صلح ہلاس بی، ہداری یک صحابی دیرن جیلا بیتا، جیل توکے کتا، آسن گومے بستا، تونتی ہمے ساعتا چہ وتارا بوجی چہ آسنا بتچی، وتارا برسینی ہمے جاگہ آتک رسے۔ آتک رسے تو صلح ہلاس بیتگا۔ سین کتگا، کاگد ہلاس کتگا، آتک رسے، وتاری رسیت رسول اللہ کرا، مسلمانان کرا، وتاری دود دا۔ اشی کئے؟ سہیل چوک کے ہمے اتفاق کنگے۔ سہیل چوک کے نام نے ابو جندل۔ ابو جندل آتک رسیت، گوشت یا رسول اللہ، گوشت سہیل، گوشت یا رسول اللہ، یہ اولی صادقی شمئے عہد ہر بہ صادق، اولی ہبر ہمشے ظاہر بیدا۔ اللہ شمارا ظاہر کا۔ گوشت ابو جندل، رسول اللہ گوشت ہا، عہد مئے ہلاس بی، قرار مئے ہلاس بی، ابو جندل ما قبول نہ کنے۔ ابو جندل تواری جا، گوشت مسلمانان منا واپس کنے، انچو سال من جیلا بیتگو، انچو سال من قبضی بیتگو، انچو سال من دست پاد آسنان بستگہ، ہنی آتک بہ وتارا رسین شمئے کرا، منا واپس کنے، بلی مردم منا کافر کنے، منا ایمان سرا بی چی زور جنگہ۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم آتک ابو جندل کرا، گوشتی ابا جندل، اصبر واحتسب، صبر بکا، احتساب بکا، درو مزد ثواب اللہ کرا۔ و اللہ سبحانہ و تعالی نزیک تئی واسطہ و دراہیں مستضعفین مسلمانان واسطہ مکہ نزیک یک فرجے پیداگہ، یک نزیک یک نصرے پیداگہ، نزیک یک فتحے پیداگہ، صبر کئے ابا جندل۔ ابو جندلا ابو سہیل بن عمرو دست امر کو، دست گپت، پدا کشکان گو برتے مکہ۔ یہ ساعتا باز مردم، یعنی درد بیتا، یہ ساعتا بی انداز درد بیتا۔ رسول اللہ درات گوشت مردما خلاص وتی و ہما ہدی قربانی شما آرتا عمرہ واسطہ کشیتے۔ وت سرا بتراشے۔ سرا وت سرا بتراشے، وت ہدیاں بکشے۔ ہمے ہبری کو وت تنبو مان بی، ام سلمہ، بی ام سلمہ، ام المؤمنین ہمودا نشتہ۔ فدرو مردم ہنچو ہوش کا، صحابہ، اشی آئی چاری، آئی آئی چاری۔ ما آتکگ لوٹیں مکہ، ما لوٹیں کہ عمرہ بکنیں، واپس ہنی بریں واپس، نہ عمرہ ببی، نہ مکہ بگندیں۔ ما رسول اللہ واب دیتا، رسول اللہ واب حق کے، چطور ما پدا واپس بریں؟ بی انداز درد بیتا، ناراحت بیتا۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم درات چہ تنبو گندی، دراہیں مردم نیا وتی قربانی کشتہ، نہ سرے تراشتہ۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہم درد بیتا، رسول اللہ یک امر کو، رسول اللہ امر قبول، مردم اگا استجابہ نہ کتا۔ ہمے سبب گوشی بلکہ اللہ سبحانہ و تعالی دگہ یک راہے پچ کا مئے واسطہ، بلکہ اللہ سبحانہ و تعالی دگہ یک چیزے راہ دا مئے واسطہ، یک سبب بی ما پدا عمرہ بکنے۔ ہنی نزدیک رستگیں حدیبیہ، پدا واپس برے انتظار کنگے۔ رسول آتک بی ام سلمہ کرا پدا مان بی۔ ام سلمہ گوشت، یا رسول اللہ، چون تی دیم؟ گوشت، من صحابہ گوشتہ سرا بتراشے اگہ۔ گوشت، یا رسول اللہ، ہچ پریشان مبی۔ یہ صحابہ، چشیں صحابہ نہ، تو برو وت سرا بتراش۔ تو برو وت سرا بتراش، وت براکا بکوش۔ دراتک رسول اللہ صلی اللہ علیہ وسلم، توار جا یکے، گوشت بیا من سرا بتراش۔ ہنچو شروع کو رسول اللہ وت سر دراشگ، دراہیں صحابہ ہر کسی پیسر چی، اشی گوشی من سرا بتراش، آئی گوشی من سرا بتراش، ہر کس، ہر کس، اشی آئی سر تراشی، آئی سر تراشی۔ ہنچو جنگ گوما، زی زتی گوما، ہر کس دومی سرے تراشت۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم، پدا رسول اللہ وتی چیزے ہدیے نسکے حد ہمدا قربانی کو، اللہ سبحانہ و تعالی واپس لوٹاں واپس رواں۔ اگاں لہتے درد سگ، سہیل بن حنیف صحابی اگاں دل توکا ہنچو درد ہے۔ عمر بن خطاب گوشتے، عمر بن خطاب آتک ابو بکر صدیق کرا گوشتے، ابا بکر، من ترا جوستے کنوں، ایا ما مسلمان نہ ایں؟ گوشتے، بلے۔ آ کافر نہ ایں؟ گوشتے، بلے۔ ما حق سرا نہ ایں؟ گوشتے، بلے۔ آ باطل سرا نہ ایں؟ گوشتے، بلے۔ ما ہر بہ بمریں شہید جنت نہ رہیں؟ گوشتے، بلے۔ گوشتے، آ مرا کشگ من دوزہ نہ رہوں؟ گوشتے، بلے یا رسول اللہ، بلے یا عمر۔ گوشتے، اچھا پرچی ما ہنی یہ کار کو، یہ چشیں صلح ما دا، یعنی ہر مسلمانے بیایت مئے کرا، ما واپس بکنیں، ابو جندل واپس بی، ما عمرہ مکنیں، مکہ کافران دستی کنیں، بتان توکا، پدا واپس بریں عمرہ مکنیں۔ گوشت، یا عمر، الزم غرزہ، هذا رسول اللہ، یہ رسول اللہ ہے، اشی پابند بی، ہما جاگہ رسول اللہ وت پادا ایر کہ، ہما جاگہ وت پادا ایر کہ۔ یہ رسول اللہ امر ہے، یہ رسول اللہ حکم ہے۔ ہچبر اللہ سبحانہ و تعالی رسول اللہ چہ اللہ امرا در نکپی۔ فراندا گوشی عمر بن خطاب پدا مشتو رسول اللہ کرا۔ ہمی ہبروں کو۔ گوشتی بلے۔ گوشتی یا رسول اللہ تو نگو ما رئے عمرہ کنے؟ گوشتی بلے ما گوا۔ گوشتی اچھا ما عمرہ نکو؟ گوشتی ما گوا یہ سال عمرہ کنے۔ ما گوا ما وابے دیتا، یہ واب، یہ بے شک یہ واب حق بی۔ ما گوشی لتدخلن المسجد الحرام ان شاء اللہ آمنین۔ مکہ شما روے آمن ہے، ہچ ترس لرز شما دل توکا نیے۔ ہر بہ ما شما ہر بہ بشتے ہنی، ہر کس وت زہمی گومے، ترس لرز ہے، ما جنگ کنے یا جنگ نکنے، ما شما نماز نہ تو شری سر نماز بکنے، نماز خوف وانت۔ چطور ہر بہ ہنی مکہ برے؟ اللہ من واب تقریر ہمشے تدخلن آمنین، بے انداز امن امانت گوما داخل بے۔ ہر بہ یہ سال نبی، دیم سال۔ من نگوشتہ یہ سال، من واب دیتہ، چوئے واب بیتہ۔ اشی معنی ہر بہ یکے واب دی، حقی بشارت واب، اشی معنی نہ ہم یکے سال بی یا چشمی ماہ بی یا 10 سال، بلکہ 30، 40 سال رند یک ہمیں واب معنی کہتے یوسف علیہ الصلوۃ والسلام۔ وابی دی چوک یک کسانی رند چند سال رند اللہ سبحانہ و تعالی ہمیں واب تحقیق انجام دا۔ فہمیں سبب رسول اللہ صلی اللہ علیہ وسلم واپس درات چہ حدیبیہ، واپس مکہ نیمگا، مدینہ نیمگا روگے۔ ہمیں راہ مدینہ راہ روگائے، اللہ سبحانہ و تعالی یک عظیمی آیت قرآن نازل کو۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ مزنی خوشی بی مسلمانان واسطہ۔ ہر چیز، ہر کسا یک کلہی دل توکا یک پریشانی ہستہ، گمبادی ہستہ، یہ انجام نبی، یہ عبادت انجام نبی، واپس آتکہ، یہ آیت نازل بی، ہنچو خوش بیتہ۔ اللہ سبحانہ و تعالی گوشتی آیت، انا فتحنا لک فتحا مبینا۔ گوشی یا رسول اللہ، یک مزنی فتح ما ترا دا۔ یہ صلح یک فتح، ظاہری فتح، واضحی فتح۔ ہر کس زان یہ فتح، بچار یہ کار، یہ صلح یک فتح۔ انا فتحنا لك فتحا مبينا ليغفر الله لك ما تقدم من ذنبك وما تأخر۔ یا رسول اللہ، اللہ سبحانہ و تعالی تی گناہ دراہی معاف کتا پیسریگی اولی۔ ويتم نعمته عليك ويهديك صراطا مستقيما۔ اللہ سبحانہ و تعالی وت نعمہ نازل کن تی سرا، وت نعمہ یا پورا کن تی سرا، مسلمانان سرا، شمارا صراط مستقیم کن۔ وینصرک اللہ نصرا عزیزا۔ اللہ سبحانہ و تعالی ترا نصر دا، ہنچے نصر، عزیزی نصر، قوی نصر، ظاہری نصر۔ اللہ سبحانہ و تعالی فصلح الحدیبیہ یک فتح بی مسلمانان سرا، یک عظیمی مجد بی مسلمانان سرا، یک مزنی ایمان بی۔ واپس آتکا چہ عمرہ، عمرہ ادا نکو، لیکن یہ سببی نتیجتی ہمیں مزنی نتیجت بی۔ رندا انشاءاللہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مکہ آتک رسے، ہاں، اشی آثار فتح صلح حدیبیہ چی بیتا، گوشنی دیم حلقہ۔ واللہ تعالی اعلم۔ وصلى الله على محمد وعلى آله وصحبه وبارك وسلم.